tous, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais partager avec vous les amandines ou les tartelettes aux amandes. Super délicieuses et très faciles à préparer. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. Salam alaikum, مرحبا بكم في قناة HM Delice. نتمنى تكونوا على خير. واليوم إن شاء الله غادي نحضر لي تارتليت باللوز رائعين في المذاق وسهلين في التحضير. نتمنى يعجبوكم. ندوزو الوصفة ديالنا لي تارتليت باللوز. On passe à la recette. Les amandines. بالنسبة لمكونات العجين pour la pâte غادي نحتاجو 200 غرام د فرينة، 200 غرام de farine، 100 غرام د الزبدة، 100 غرام de beurre، رشة الملح، une pincée de sel، معلقة السكر، une cuillère à soupe de sucre، واحد البيضة، un œuf. في واحد الإناء غادي نوضع الزبدة. Dans un bol, je vais mettre le beurre. نضيف السكر. Je rajoute le sucre. وبالطراب غادي نخلطو مزيان هاد جوج المكونات. Avec un batteur, je mélange bien les deux ingrédients. الزبدة ضروري تكون بحرارة المطبخ. Le beurre doit être à température ambiante. نضيف واحد البيضة. Je rajoute l'œuf. رشة ديال الملح. une pincée de sel. نعاود نخلطهم مرة تانية. Je mélange une deuxième fois. ونضيف فرينة. Je rajoute la farine. نجمع العجين باليد. نحاول نكون واحد الكرة بلا ما ندلك العجينة. Je vais former une boule sans travailler la pâte. ندير العجينة ديالي في بلاستيك غذائي ونوضعها في الثلاجة على الأقل نص ساعة. J'enveloppe ma pâte avec un film alimentaire et je la place au frigo minimum 30 minutes. في هذا الوقت هذا غادي نحضر الكريمة ديالي. Je vais préparer la crème. بالنسبة للمكونات غادي نحتاج الزبدة. Pour les ingrédients, j'aurai besoin du beurre, السكر, le sucre, جوج ديال البيضات, les œufs, بودرة اللوز, la poudre d'amande, مبشور حامضة, le zeste d'un citron, عصير حامضة, le jus d'un citron, واللوز شرائح, les amandes effilées. في واحد الإناء غادي نوضع الزبدة. Dans un bol, je vais mettre le beurre. نضيف السكر. Je rajoute le sucre. نخلط مزيان هاد جوج المكونات. Je mélange bien les deux ingrédients. دائما الزبدة ضروري تكون بحرارة المطبخ. نضيف البيض. Je rajoute les œufs. ما بين مكون ومكون ضروري نخلطو مزيان باش المكونات ينسجموا مع بعضياتهم. نضيف مبشور حامضة. Je rajoute le zeste de citron, بودرة اللوز, la poudre d'amande. On mélange bien. Après chaque ajout, on doit avoir une crème homogène. ونضيف العصير ديال الحامض. تقدروا تضيفوا معلقة واحدة أولا جوج كيبقى على حساب الذوق ديالكم. Je rajoute une cuillère ou deux de jus de citron. الخليط ديالي مخصوش يكون قاصح ومخصوش يكون جاري. On doit avoir une crème pas trop épaisse et pas trop liquide non plus. العجينة ديالي ارتاحت. غادي نكون كويرات تكون متساوية. Je vais former des petites boules de la même taille. وكل كرة غادي نسرحها في مولات صغار ديال لي تارت. تقدروا تستعملوا مول كبير. Je vais aplatir chaque boule et je vais la mettre dans les moules à tartelettes. Vous pouvez utiliser le grand moule. بعد ما ساليت تكيتهم بواحد الفرشيط. J'ai piqué le fond de mes tartes avec une fourchette. نوزع الكريمة ديالي على العجين كما كتشوفوا معايا. هنا الكريمة عندي ما قاصحاش وما جارياش. Je mets ma crème dans le fond de chaque tartelette. ونحاول نوزعها بالتساوي. بعد ما ساليت زينتهم باللوز effilé. Je mets les amandes effilées sur la crème.
سخنت الفران على 180 درجة وغادي نوضع لي طارطوليت ديالي حتى يتحمروا. J'ai préchauffé le four à 180 degrés. Je vais enfourner mes tartelettes. لي طارطوليت ديالي بداو يتحمروا، يعني بقات لهم تقريبا واحد 5 دقائق. غادي نحضر واحد السيرو فواحد الكاسرول وضعت 2 المعالق ديال العسل و2 المعالق ديال الماء. Une fois mes tartelettes commencent à prendre la couleur dorée, je vais préparer le sirop. Dans une casserole, j'ai mis 2 cuillères de miel et 2 cuillères de l'eau. مكاينلاش نحضروا السيرو من قبل لان غادي يقسح، يعني حتى نشوفوا لي طارطوليت ديالنا بداو كيتحمروا عاد نوجدوه. Ça sert à rien de préparer le sirop à l'avance car il va durcir. وملي كيبان لنا هاد الفقاعات السيرو ديالنا نزولوه من على النار. لي طارطوليت ديالي طابو غادي نخرجهم بواحد الكيردون. Les tartelettes sont prêtes. Je vais les sortir avec un cure-dent pour ne pas les casser. حطوا البال هنا متهرسوش ليكم لان كتكون هشيشه بزاف. وندهنهم بالسيرو وهما مازال سخان. Je vais badigeonner mes tartelettes avec le sirop. هاد لي طارطوليت هادو صراحه لذاذ بزاف، رائعين في المذاق وتصلح لفطور العيد. ممكن شفتوا معايا حتى الشكل ديالهم. كنقدموهم وهما باردين، نقدروا نحتفظوا بهم في الثلاجه 3 ايام او 4 ايام. بالعكس باش ما بردوا باش ما كيكونوا لذاذ بزاف. Ma recette est terminée. C'est un vrai régal. نتمنى الوصفه ديال اليوم تعجبكم وتجربوها، وإلا جربتوها ما تنساوش تردوا عليا الخبر. On se donne rendez-vous samedi prochain ان شاء الله pour une nouvelle recette. نتلاقاو ان شاء الله نهار السبت مع وصفه جديده. دمتم في رعايه الله والسلام عليكم.